شو እግዚአብሔር አምላክ ተመስገን ይሁን ሰላምታይ አብዘለኹም ሁሉ ይብጻሕኩም ፓስተር ዮናታን ሕሩይ ካብ ቶሮንቶ ካናዳ ካብ ከረን ጽዮን ቤተክርስቲያን ወትሩ ሰንበት ካብ ሰዓት 3 ዝጅምር ናይ አምልኾ አገልግሎት አለና መጽኡት ሓብሩና በአኽብሮት ከድመኩም ደሊከም ድማ ወትሩ ሰሉስ ካብ ሰዓት 7 ዝጅምር ናይ ፈውስን ናይ ምንጋፍን አገልግሎት ድማ አለና ስለዚህ በዚህ አብዚ ተጻሒፉልና ዘሎ አድራሻና ብአቢልኩም ክትመጹ ክትሓብሩና በአኽብሮት ከድመኩም ፈቱ እግዚአብሔር ይመስገን زجمرنا يحدش لومن جمرو زلنا حدش سمرتي إسرائيل بزبلا رأستي إيو እግዚአብሔር ይመስገን እዚህ አርእስት እዚህ ከም ትኹላትና ምናልባት ንፈልጦ አዝዩ ዘዛብዕ ወከአኒ አዝዩ አከራኻሪ ዘካተ ዓይነት አርእስቲ ምዃኑ አቀድማ ቢለ ክነግረኩም ክሕብረኩም እፈቱ ማለሲ ማንም ሰብ ዝሕቶ ድማ ጉዳይ አይኮነን ስለዚህ እስራኤል ዝብል ሐሳብ ሎሚ ክንመሃር ከለና በመሰረቱ በመጽሐፍ ቅዱስ بممزاني مصحف قدوس وكان بميزان مصحف قدوس بمنصر مصحف قدوس نخنريون كاو دما نخنمهار بزبل حسابنا بحنساب نمهار እግዚአብሔር ይመስገን ስለዚህ بزخون يكون عينت مقدي مزي انا حجي زلعلو زخون يكون عينت حساب وكاني مزي انا زبلو كان مصحف قدوس زنببون زمهرون تمرتي كابو بانصارو عينت مردا زلو وسب كله سلازقل باخبروت حتوكم كتحطوني كتقربوا لي اقدمه باخبروت كعدمكم افتو እግዚአብሔር ይመስገን ስለዚህ እስራኤል ዝብል ሐሳብ ቀዳማይ ወካኒ መባእታው ትምርቲ ሓቢልና ክንርኢና ማለት እግዚአብሔር ይመስገን እምበር እስራኤል ዝብል ሐሳብ ካበይ መጽዮ ካበይ ተበጊሱ ዝብል ሐሳብ መኒ ወካኒ መንያ ዝብል ሐሳብ بخلت مجدي كنتنتنو كنفتنينا سلازي إسرائيل زبل حساب كمتي أبزفت رسالة حموشتن معرف ثلاثة حموشتن فقد عسته تصحيف لنا زلو يعقوب بخر كوانت زي كونه حو إساوجن بخر النو سلازنا عاقة نبخر النو سلازك على لا يعقوب دما بسأبحي برسن نتبخرنا كاب حو بلوت إيه سلازرخوي كان سلازوسدو بخرنا كاب إساو ناب يعقوب كورد كلونري سلازي يأتي بحجاو بزخونه مجدي بخري كابتم زيهم كلتا مانات وحواتيهم قلنا تقدموا ما أنا ديو زخفته وكأني مجمع يستولده إساو سلازنا برا اتبرخت وكأني برخت اتلقسي نيبؤو وكأني رستنا يبؤو ناب إساو كحلف يزقبو نيرو يخون دا أمبر إساو نتا እግዚአብሔር ሂቡ ወዝነበረ بخرنا سلازك على لا حود ما يعقوب برخت أملاخ يدلن يصمن سلازነበረ እቲ ነታ بخرنو زك على لا حو أميو أب ገዛ ክመጽኸሎ خبرخ ሓደ መዓልቲ ዝብላ عنده ሃበን ንኽብሎ ከሎ ببخرنا خلوت أني لو سلازي بخرنا أنت يختجبر اللي إلو سلازك على لا يعقوب دما حجاو بزخونه مجدي نت بخرنا كاب حو كاب إساو كم استقبله وكأني بخرنا كم زورة سدمان ري مالتي سلازي زي منفساون حجاون زخونه عجباب سلازخونه ما نمسب زخت كات عيكلني ني إساو صلاكو ني يعقوب أفكاركو زبل دما صحفيو እግዚአብሔር ሉዓላው አምላክ ስለዝኾነ ነዚ أخبيرو እግዚአብሔር بخرنا ذهبو نئساو نتي እግዚአብሔር أخبيرو ذهبو بخرنا سلازك على له وكأني سلازيد ليو حو يعقوب دما بركة أملاخ يدلي سلازنبره نت بخرنا بتصبح برسن لويتو ناتو غبر خلون ري سلازي بزي عجباب باريو أما مصحف قدوس كم زنقرنا أب مبل مثلاً حموشتن معرف كم زبل كان ركب بالت التاريخ نوح عنديو أملاخ دما سمكا يعقوبيو دحر دقيمسي سمكا يعقوب أي بحالن سمكا إسرائيل دا أكخون إيو بلو سموخ إسرائيل أوصالو من እግዚአብሔር اتي خقالسو زحادر ملأخ وكاني እግዚአብሔር شمكا من يمسبلو يعقوب مسبله دحر دقيم بار شمكا يعقوب أيكخون شمكا جنتا من كبحاليو يعقوب كبحاليو إلو شمو دما يعقوب أوصالو يبلنا እግዚአብሔር ይመስገን ስለዚህ እቲ እስራኤል ዝብል ሐሳብ ወካኒ አምር ካበይ ተበጊሱ እንተዳይልና እቲ ኸቃለሶ ዝሓደረ አምላኽ ወካኒ መልአኽ እግዚአብሔር ግደፈኒ ክወግሕ ቀሪቡሎሞ ግደፈኒ ምስበሎ ከይባረኽካኒ ኣሓድገካኒ ኢሉ ስለዚህ በካብዝ ዝተላዕለ ንሰብን ምስ ኣምላኽን ተቃሊስካ
سعيرك يا خمو دحر دقيم سمك إسرائيل يبهال تباهيلو سلازي إسرائيل زبل شم نحادة والكسب وكان يعقوب نزبهال ودي يساق استوهاب الشميو سلازي يعقوب دما 10 خلته قلعو خمس ولدو 10 خلته نجدنا إسرائيل كمزل لو زي آتهم دما بشما بوم كم صوعو كان إسرائيل كم استوهالو مصحف قدوس ينقرنا مالك سلازي إزوم أيهود وكان إبراويان زبهالو هزبي بشم أبوهم يعقوب وكان إسرائيل تباهيلهم كصوعو خلوه نرئي مالتي سلازي እግዚአብሔር نزه هزبزي نزه حدا هزبي كاب أبراهام زوج مالتي أبراهام يساق كمودما يعقوب أمصاصهم كم خمس خونه بقلص نرئي مالتي سلازي እግዚአብሔር نبراهام كصوعو خلو أب مبل 10 خلته معرف حدا كسب شمونته تنقدموت ثلاثه فقرتات كم ببني እግዚአብሔር دما أبراهام بلو كاب مدرخان كاب زماد كان كاب ندابوخان أنا نابزر إيه كاب مدر يابيلكا وصا نعبي حزبك قبرك كان كبارخك كان إيه نسبكا كعبيو نبرخت دما تكوني خا نزبارخوخا كبارخوم نزرق مكا دما كرقمو إيه عليتات كلها مدر دما بأخا كبارخو يوم إلو እግዚአብሔር بقلصي نأبراهام كزاربو خلوني أبز وانزي جنا شمو أبراهام ينيرو أبراهام مالته دما بروخ أبو مالتيو كبر أبو مالتيو እግዚአብሔር ግን ዳሕራይ أبراهام يلو خيرو خلون ري أبو بزحات مالتيو እግዚአብሔር يمسكن سلازي أبراهام نيساق ولده يساق دما نإيساون نياقوبن ولده اتبخرنا دما إيساو بخرنو سلازقالله ناب ياقوب حلفه يعقوب دما 10 توكلتهم 10 توكلته إلنا نفلطهم نجد إسرائيل كم زولده نري دينا دما تبهال قوال كم زلاتو نفلط سلازي زوم 10 توكلته أعنودنا إسرائيل يبهالو سلازي تي بركتنا እግዚአብሔር نابغري سلازي حلف كاب أبراهام نابيسا كابيسا دما ناب يعقوب حليفو نمنتاي حقاوين منفساو مزخونه مجدي نتا حوزك على بخرنا سلازي وسدن سلازي ورسن مالتي سلازي حزب اسرائيل كابزي تبغيسوم كابزي دو كم زبلو تاريخهم كابزي خمز بغس نري مالتي سلازي እግዚአብሔር نابراهام كصوع خلو نابتا انا زرئ كامدري كيدلو خريو خلو ناب كان ان مريحو نزا مدر دما نعخان نعاليت كان نزرخان هيبكم الله يلو خزاربو خلو نري እግዚአብሔር مسكن ابراهام كمت እግዚአብሔር زبلو خده لوط دما مسو خده ابراهام كاب يغريتا كاب كاران كوص خلو ودي 75 عامت نبر ابراهام دما نسبيتو نساراي نلوط ود حاون نتزطريتهم كله طريتهم نتهم كاب كاران زطريوم نفسات وسيدو نمدر كان ان خدو وصو نمدر كان ان كا اتو ابراهام دما بتا مدري كسع بوتا سكم كسع دواتات موري حلفه بتي زبنتي دما كان اناويان ابتا مدري اتي انبرو እግዚአብሔር دما ابراهام ترايو اذا مدزي ان زرخا خهبو اي خابلو نزا مدزي ان زرخا خهبو اي دخابلو ونانيو كاني وانا بعل بيت مني نايزا مدزي እግዚአብሔር مدرن ملعاتان ناتي ازبل እግዚአብሔር ስለዚህ ማንም ሰምስ እግዚአብሔር ከካታ አይከልም እግዚአብሔር ሉዓላው ዝሆነ አምላኽዩ ነዛ ምድርዚአ ፈጣሪ ኮይኑ እንተዳ ፈጢርዋ ዋና ናይዛ ምድርዚአ ንሱ እንድሕር ኮይኑ ንዝደለዮ ቃሕ ንዝበሎ ባህ ንዝበሎ ከባ ድማ መሰላለዎ እዩ ማንም ሰምስ እግዚአብሔር እንተዳ ከካታ እንተዳ ኮይኑ ምስቲ ዝፈጠሮ ምስ አምላኽዩ ዝራጸም ማለት እዩ ስለዚህ እግዚአብሔር ነብርሃም ንምድር ከነአን አሕሊፉ ከምዝሃቦን ሪ هجي اتي دوباتنا اسرائيل وكاني እግዚአብሔር አይና ምድሪ ይብዎ ንዝብል ሕቶ ናልባት ኣብ ዝመጽ ዘሎ ግዜታት ክንምልሾይና ካበይ ናበይ ንዝብል ዶባትና እስራኤል ሓቢርና ክንሪዮና እዛሎም ዘላ እስራኤል ከመይ ትመስል እንታይ ዓይነት ዶባት ይዘለዋ ኣብ መጻኢኽ እንታይ ክኸውን እዩ መጽሓፍ ቅዱስ እንታይ ይእምተልና እንታይ ይነግረና ድማ ሓቢርና ክንሪኦ ንኽእል ሓሳብ ይኸውን ማለት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚህ ሕጅውን ደጊመም ዝኾነ ይኹን እስራኤል ዝተኣሳሰር ሕቶታት ተሊኩም كتقربوا بأخبروت كعدمكم دلي حابين حاسيت صلوت مسألنا ببركات كنودينا نصلي زال العالم أون صادق نزخون كاملخنا እግዚአብሔር شم كان زال العالم يبارك بشم يسوع كريستوس እግዚአብሔር نزق على زي እግዚአብሔር أملاخ بقال كمسرت بميزان قال كእግዚአብሔር كتبرهالنا تزاربنا بشم يسوع كريستوس اتصلي الله እግዚአብሔር نفسه كف سمعتي أبزلوا بوتات بارخو مسألي እግዚአብሔር بشم يسوع كريستوس اتصلي الله آمين يباركك أدوناي ويشمرك يا أدوناي بنافلخا ويخونك يسا أدوناي بنافلخا يسم لك شلوم بشم يشوع المسيح آمين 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 أملاك زين عزون باركم أمس أيخن راخبينا تباركوا